शेख साहब सवाल तयगो मैं सवाल शिंग के बाज़ जगह मैं उसको था कि जो अस्ते उश्तरे गोश्त वरगाची वज़ू पुरुषी थी तो इसी असलन हदीस तो कास्ते कि वज़ू पुरुषी अगर पुरुषी थी इसी वजह ची वस्ता वज़ू पुरुषी अल्हम्दुलिल्लाह वहदह वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदह अम्मा बाद जी आया उश्तरे गोश्त वरगा मर्दम दज नमाज पुरुषी या ना इसी तरह इख्तिलाफ हा بعض علماء گوشی که دز نماز نپرشی بلی اگر ما ادله هم بچاره حدیث هم بچاره صحیح همه معلوم بی هشتر گوشت ورگا دز نماز پرشید. جابر رضی الله عنه بیان فرمانی که رسول الله صلی الله علیه و سلم هشتر گوشت ورگا بابتا جسکنگ بو تو رسول الله صلی الله علیه و سلم جسکنگ بو آیا ما دز نماز بگیریم وقتی که هشتر گوشت وره تو رسول الله صلی الله علیه و سلم بیان فرماید هاو دز نماز بگیره پدا رسول الله صلی الله علیه و سلم جز کنگ بو آیا ما پاسه گوشتا ورن دز نماز بگیره پیغمبر صلی الله علیه و سلم بیان فرماید اگر تو لوٹه هاو چدا معلوم بو که هشتر گوشت ورگا بعد دز نماز گرک ضروری ہے اور پاسه گا دز نماز نلوٹی اگر یکی دز نماز ہر نماز تازہ کہیں وہ بہتر و شتر ہیں. ہمیں وڑا دیگر حدیث ہے کہ براء رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس کنک بو ہشتر گوشت بارہا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائید توضعوا منها دز نماز بگرے وقت کشمہ ہشتر گوشت ہوا اور پدا جس کنک بو پس گوشت بارہا تو بیان فرمائید لا توضعوا منها پس گوشت ورگا دز نماز گرگ نلوٹی. و ضروری و علمی مسلمان واسطہ اولی چیز ہمشے کہ چا اختلاف درائگ گنجائش بھی مردم چا اختلاف درے مثلا لہت مردم گوشی کے دز نماز گرک ضروری ہیں اور لہت گوشی ضروری نہ ہیں ان اختلافی مسئلہ ہے. اگر تو دز نماز بگیرے تو چا اختلاف در کا ہے بہتر ہمشے کہ مردم دز نماز بگی و دوہمی کہ پرچہ مردم دز نماز بگیشی سبب چیئے لہت علماء حکمت بیان کو تبل ضروری نہیں کہ ہر چیز حکمت مردم بزان اللہ رب العالمین بعض چیز جانتا حکمت حبل چا انسان سمجھا ڈھننا پرچہ کہ انسان علم ای اندازہ مزن نہیں کہ ہر چیز بسمجھی ہر چیز آئی سمجھا بھی ہے. لہت علماء ہمیں چیز ذکر کو تا کہ ہشتر تحت ترندی سخت مزاجی ہے حدیث ہے کہ ہشتر چا شیطانا یعنی یک وڑا جوڑ کنک بودتا گا لہتی کشی یعنی ہشتر ہم چا آسا جوڑ کنک بودتا آئی تھا ترندی وحشت ہے تاکہ مردم آئی گوشتا ہوا پتہ دز نماز بگید تو سرد بتر رہی لہت علماء گوشی کہ آئی دپا پتہ بدبوئی ہے کہ تاکہ ہما بدبوئی گار بھی اور ہمیں وڑا ہشتر دیگر لہت احکام ہے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں نماز ٹیم بو اگر مردمہ جاگا نبو ہشتر بنجاہن جاگا نماز مکان بلے پسے بنجاہن جاگا نماز وند کت کان اور اے مردم پرچہ دز نماز بگی یہ چیز مسلمان اصلا وزیب ہم ندا کہ یہ چیز پر جز بکا کہ پرچہ مردم دز نماز بگی یا پرچہ مگی پرچہ کہ شریعت یک حکم ترادہ مسلمان اودا ہوتی سر جہل کنگی ہیں یعنی مسلمان سمجھا کہ شر نہیں شر مثلا ظہر 4 رکعتاں عشاء 4 رکعتاں بلائیں شپا بوفس پجرا پادا 2 رکعت بوان پرچہ یہ بلائیں شپا ہچے نماز نوانتا یہ انسان سمجھا کہ سمجھا نہیں ہے بلے یہ وحیہ مارا ہمیں وڑا حکم دیگ بودتا ما حکم پابند بوگی مارا اللہ دیما وتی سر جہل کنگی مارا شریعت ہمیں حکم داتا کہ ہشتر گوشت ورگا چی بعد ما دز نماز بگریں مارا دز نماز گرگی ہیں اے لہت حکمتاں کہ علماء بیان کوتا ہمیں کہ میں بیان کوتا اگر یک کے سمجھا کہ یعنی یہ الگیں چیزاں بلے ضروری ہیں کہ مردم دز نماز بگی ہشتر گوشت ورگا پاد